سلام زخبركم تخاتلتي مدبات راديو إيرانا بفلاي دما مدباب جزينا أزي وتر عربي بس عزز إنه مدباب جزينا يوم سخمت إن حد لون قراب من شيء قبل هنسي نلومي عدو معلوني عدو ما يكون تري أوزر لهم تقالسي دراسي تسفى ميكائيل فسحية خوينو قدم حجي بزا مسحف زيان على العديمين يرى قال سيء بسلست ودبات تبل مذاكر بأحتامي إن كله زتحات مات مسحفيا قدم حجي بزعبادة مسحفة تبكيرنا عليلنا نيرنا لومي نكايدو علال جن بحنت خناع تمتيو نحنت زعبا بسفح زبالة كنت متى عديمي اللغو الساعة زعبا خانتايا أمونغو إرتراوان زرلو ناي متهللاخن زي مرددان زي مكبارن نوح زبال عمتات زو سادة تموكرون تعزبتن سلزخونة نسو دما كم أب سلسته ودبات استقالسن وحدة مكروه كم زلوون نزلت بزيادة ما بفولي كم زستو على اللان ولدا مريم كي تعرف أبنا ولدا مريم ون أبت عليان مسموت أبولنيا تقال كم زبلوون أبتي حلقة زي زبرنا على تنكيفني نيرنا لو ما قد مصدر خن من هذا ما نسيو ننوي عمتات كلنا خمس تعذبنايو تي يترفع بتوم أبتي سرعات بس مرازلون دليت فتحي أبدك زلون أم منقول هم دليت فتحي وش أبدك زلون تخونون تخبى بيركانا زي مسمع تمكرون تعذبتني زلون مو نازي كما يزن ببونسو تمكرهم زلوا سمتن تعذبتي كم زلوا سمتن تاي مثلنا تعذبتي كن سمع إنا لو معنتي قدمي جن مصحف كخمي كيدا ريتات كمي رهيب كايو خمي تقبل كريتات دعا مصحف كأول بتنكفلي يعني اللي شيء دعنا مقرب كابت عميدة مثلنا مصحف يوم كليات شيء دلا كسب حجي بزحز تشططو صعبة بالليل قلنا دحين كم تشطط يزقمت أبتهستو كبزحت سبات رئيتوتات متسيني يعني مجنان ده يكونه نايب حكي مهاري زقنا رئيتوتات كاب سبات تقبله بتي دفيرت صحف كون زمسكون نسبات بزحاتهم كاب زقنا كبزحات عدتات كونتاكت جيروماني قال يوم تي خلات أو استغفرون زنورون زرائيون زوالون سلزنبرة بالتعميم حقيسم كسب أوشتي إريتراون نقول جل سوات زنبوا صبوري تات كم زعوني نعم قاموا صبوري بحق فيشو بزح وقساتات قوانا فنيا لن كسب عجي بتزغور كوها حقوسي إنفرد صبو كان مصحف كنت سبب مخنا قد محجون تنكفل كان يروح جوون تنكفل كان إذا لي الجوها يدونغي التفنبر عندك هذين بتعمل صبو مبار تسفى مكال كم تياغد ما بيلا كم تويز دقسكو كابتناي ولدا مريم أبونا ولدا مريم زبلو وتقصى بيلكا كسب حجي زلو تعذب تخاخت نقرني مخنياتو كبربعاتات جميرنا خريقون دحركي إلناتي بتبهريات ويت كاركتر أمونغ يتران زلو أزيو أقداسي كده إحساس أقداسي كزربلو سلازس كابا هنجمر أوكي في تاريخ نوويحي بحكي انت دا كلهم بلغة الناس بزحت كإلاتات زحت حتى عزيات حتى نزلها معناته بحرياتنا إريتراويان كمين يرو كمين معبيلو هجغا آبي بتحلو كنريوخن كلا لنا تايو مجمرا خمس بالكاو على بيول داب زنبورو لو جيزي بإريترا زنبرت أقامات أبو زعمت صحاب تي نايب على
ዓለም ሰገድ ተስፋይ ተጻሒፉ ኣሎ እቲ ፍልልያት ዝነበረ ኣብቲ ባይቶ ገለገለ ዘይምርዳእት ዝነበረ ኣብ ልዕሊ እቲ ገለኒ ሓድነት ዝብል ገሊኡ ኤሪትራ ዝብል ገሊኡ ራቢታ ዝብል ገሊኡ ፕሮ ኢታልያ ዝብል ሰልፍታት እዩ ነይሩ ኣብቲ ባይቶ ስለዚ ሓደ ካብቲ ዘይምርድዳእ ቀዳምነት ዘይሃብዎ ነገር ነይሩ እንተደኣ ኮይኑ ኤሪትራ ነፃ ክትወፅእ ኣለዋ ነብስና ክንክእል ኣለና ዝብል ኩሎም ክረዳድኡ ክኽእሉ ነይርዎም ኣብቲ ፍልልያት ክስትያቶም እንከሎ እዚ ኣይገበርዎን በብሓደ ተዋሒጦም ነናሕደዶም ተዋሓሒጦም ገለ ሽመት ትረክብ ገሊኣ ኣምባሳደር ትኸውን ገሊኣ ኸይዳ ካብ ሃይለ ስላሴ ሽልማት ትወስድ ኣብ ባይቶ መፅኦም ከዓ ነቲ ተልእኾ ናይ ኢትዮጵያ ኣተግቢሮም ስለዚ ኣብ መጨረሻ ከሲርና እያ ሃገር ስለዚ ሃ ተባሂሉ እንደገና ንድሕሪት ተመሊስና ኣብ ቃልሲ ተኣትዩ ማለት እዩ 61 ብረታዊ ቃልሲ ጀሚሩ ኣብዚ እውን ነዊሕ ኣይከደን ድሕሪ ቁሩብ ግዜ ክፍልታት ተባሂሉ እዚ ኩልኻ ኣብ በረኻ ወፂኻ ሳንቲም መሳርፍ ዘይብልካ ቀዳድ ስረት ክዳውንቲ ተኸዲንካ ካብ ትበልዓሉ ዘይትበልዓሉ ዝበዝሕ እሞ ከዓ ሂወትካ እንዳሃብካ ናተይ ውድብ እያ ቅድም ናተይ ክፍልያ ዝሓሸት ዝበለፀ ክትረክብ ዘለዋ እተን ካልኦት ክልግስ ኣለዎን ኣነ ወና ንክኸውን ዘለና ሰውራ ብማለት ኣብ ክፍልታት ተኸፋፊሉ ክሳብ ኣብ ምቅትታል ተበፂሑ ሳዕቤናትና እዚ ከዓ ኣብ ሰብዓታት ከዓ ውድባት ተፈጢሮን እውን ራይ ንቀለታ ክኸልፈካ እቲ ኣምር መታን ክንሕዞ ኣብ ኣርባዕታት ብሰንኪ ገሊኦም ብሰንኪ ነብሰ ፍትወት ክኸውን ይኽእል ብሰንኪ ዘይምርዳእ ክኸውን ይኽእል ወይ ከዓ ብሰንኪ እቲ ንጉሳዊ ኣምላኻዊ ዝብል መረዳእታን እምነትን ዝነበረ ክኸውን ይኽእል እዩ ብቲ ሓደ ወገን እውን ከምኡ ብሰንኪ ኣብ ጣውላ ብሰንኪ ዘይምርድዳእ ናብ ኩናት ተኣትዩ ወይ ውግእ ተጀሚሩ ወይ ከዓ ብረታዊ ቃልሲ ተላዒሉ እዚ ሂወት ክወስድ ጀሚሩ ሂወት ክወስድ ጀሚሩ ጥራሕ ዘይኮነ ከም ዝበልካዮ ንምብጋሱ ጥራሕ ከቢድ ፈተነ ስለ ዝነበረ ዕዉት እውን ኣይነበረን ከም ኣብ ታሪክ ከም ንሪኦ ሲ ኣብ ክንዲ ብህዝብን ብሃገርን ደረጃ ብክፍልታት ወይ ከዓ ብከባቢኡ እቲ ውዳበ ተጀሚሩ እሱ ከዓ ካብቲ ዝሓለፈ ተማህረን እንደገና ናብ 70 ገለን ከዓ በፂሑ 70 ገለን ከዓ ከም ዝብሎ ዘለካ ኮይኑ ሕጅስ ዝሕዝን እዩ ኢልና ጥራይ ክንገልፆ እኹል ኣይኮነን ዝሕዝን ኢልና ክንገልፆ ተኮይንና ንስኻውና እዮም ተረኸብና ምናልባት ትንታነ ክትበን ስለ ዝደለኹ እየ ፀዊዕካ ዘለኹ ሕጅስ ከመይ እዩ እቲ ናትካ ዝኩሉ ተመክሮ ምስ ኣከብካ ሽወደን ከዓ ስለ ዘለካ ናይ ሽወደን ፖለቲካ ከዓ ስለ ትከታተሎስ ኣበይ ክትከውን ትኽእል ታፀገም ኣብ ኣርባዕታት ከምኡ ዘይተረዳድኡ ብዘይካቲ ናይ ንጉስ ብዘይካቲ ሽዑ ንቑሕ ኣይነበረን ሰብ ንብሎሲ እንታይ እዩ እቲ ፀገም ብሃገር ናይ ዘይምሕሳብ ሽግር ቁሩብ ክትውስኸለይ ደልየ በኣ ግን እቲ ፀገም ኣነ ከም ዝርዳእኒ እንታይ እዩ ኣብቲ ግዜ እቲ ኣነ ይነበርኩን ወረድ ተዘይኮይኑ ካብ ምንባብ ተዘይኮይኑ እቲ ልክዕ ክፈልጦ ኣይክእልን ግን ብሓፈሽኡ ግን ኣነ ክዕወት ኣለኒ ካልኦት ክህሉ የብሎምን ምክንያቱ ዋላ ኣብቲ ናይ ፌደሬሽን ግዜ ኣብ ባይቶ ዝነበሩ እንዳርጌና ካብ ነንሕድሕድካ ምርድዳእ እንዳጎይኻ ናብ ሃይለ ስላሴ ከድካ ምጥራይ ዝቆሎም ነይሩ ንገሊ ግን ድሓር ኩሎም ከዓ ፅቡቅ ኣይረኸቡን ገሊኣ ተሰዲዳ ገሊኣ ተቐቲላ ፋሕፋሕ ኢላ ንገዛ ርእሶም ዓዲ ጥፍዮም ንነብሶም እውን ጠፍዮም እጂ ሓደ መድረክ ዝንበሎ ካልኣይ መድረክ ኣብቲ ሰውራ ዝነበረ እዩ ኣብኡ እውን መጀመርያ ከም ሓደ ውድብ ጀሚሩ ተጋድሎ ሓርነት ኤርትራ ጀሚሩ ኣብ 61 ድሕሪ ገለ ግዜ ይሓይሽ ዝኾን ኢሎም ክፍልታት ፈጢሮም እቲ ክፍልታት ኣብ ክንዲ ንፅቡቕ ነገር ዝኸውን ኣብ ምውድዳር ኣትዮም ኣብ ምቅትታል ኣትዮም ሳዕቤናትና ከዓ ውድባት ከም ዝፍጠራ ኮይና ድሕሪ ውድባት ምፍጣር እውን እስኪ ተረዳዲና ንኸይድ ክልቴና ክልተ ውድባት እየን ነይረን ክልቴና ንሓንቲ ፀረ ኢትዮጵያ ኢና ንዋጋእ ቀዳምነት ሃገር ነቐድም ኣክል ንምባል
مودا خطفا لك ماشي تجي اتليست خاطر نصبرو زنبرنا خنمهار يزغبانا ملكو إن غيره يمتص هم إلا نقصل yeah ስለዚህ ወላቦይ ወልደ ኣብሲ ደጋጊሞም ዝብልዋ ዝነበሩ ንሳ ኣብ 87 ነይሩ yeah ክገልፆ ከለዉ ንሳ እዞም ደቀይ ንሕና ዝተጋገናዮ ኣይትድገሙ እዮም ዝብሉ ነይሮም ሕጂ ልክዕ ዝሰምዕ ነይሩ ተዝኸውን ኣብ ክንድነ ንሕድሕድካ ምጥፍፋእ ብሓባር ኮንካ ተራዳዲእካ ቅድም ሃገር ኣቐዲምካ خالق بوليتيكا خلنا ناتكا بوليتيكا دخلك لك لنا كل هاجرات نريد لنا خومي كم يخون نيرو جن أنا كله هذا خطأ له خلاص ساعة تامسها كسب حج خازي عن رأينا تايتي عند قداسي بزجيز زولون دي قداسي تزحلفه خم موكسي وخونا نازغل أبزي جيز تايدياتا تسفي يقرأتها خلفك الله جن يحطو مالسي زخون سبون زحاتو سلمنتاي يزبل سلمنتاي عند حرد أربعتات استفدت تاريخ زي تماهرنا له سوساتات سبعتات ثمانيتات استفدت تاريخ في اللاي نجبها نمسقوا نجبها كاب قالسي إرترا نمدفع زنبرة سيرا هجي سيرا اللي هنقول أنا خلينا سيرا عند حرد زي تماهرنا له أي تاريخ مهرنا يتحطو اتز خفلنا يوم مسوعتي فسس الدم زعانه وزبرسسي كنمهار اخولاي نبرندي يتحطو حجه انتي موتي نوسخ نخنمهار يتحطو كندي سبات يوم كموتو زلوهم كسوؤو زلوهم نخنمهار يتحطو نعخاكم كزوات ركاز الله قل اذا حطو زي حد كل على زلوه بهلا يعني اوكي 100 قال نشح سبات نحد مويتهم نحد زي تماهرنا حموش تبيت شح موتو لهم كنمهار أستات مليون زخون كابير ترى تسديدو نحر وزيو كلا أي مليون كوسخ اللو خدم مهر 3 عمت تقاديلنا 3 عمت سرعة تقدف هجر مسحة زخاء نمكران نحسمن إن حرد أتقالعنا بحج 3 عمت نوسخ لنا كنم مهر إذا حتى زي خدم لزل لنا حجي يترف بجبهة وجنز نبرة كاب ميدا إرتراز زتف حيلي أخول حيلي حسابات زنبورة حيلي نسخهم كمان أبسطكم تشرحوا زنبوركم سزواجم باركنكم زغونفكم بعضهم تفرطوا وياهم أبغى كلمة حجز علنا يعلن تنكيف كان لين يركع حجي إذا حتى زين عخان نموت أرا يخونن ويكأني أنا ون كابا خمس نمت باي يكونن جن إذا حتى زين حد يجيب أنا بحلاية إذا هم زلا تخوف بالنا تسبون كم مرة مركح حسب كن قد فمو السخهم يترفتي أب ميدا إرترا أنتار هاي السلاسة أنتار درجزك على زنبرة ودب نيجبها مالتي السخهم من سزواجم باركنكم الجامكم تبركوا تزنبركم سبات أب هاجر كتأتون بتورنف كتسرحون أي تفقد لكم من أبزي أنا جرني اتزنبرة مكرو يا إتا ودبلك يمكن بزحات لك عنها أبتقادر حرنة إرتراز نبرو كسر حجة عدم يربطه أنا بوجهنا يعدي ملالسه في رؤيتك حبا يدلني تسمعيتك حبا يدلني حجون إذا تبلغ زلها عبي تمرتي خون نيرو نقولنا إرترانسي زحلفه تمرتي يخون نيرو نعوسي كم تاريخ سجيرنا يس أبو بالدرجة كن بتصح نيرنا أو كانوا داخل يتنبر بقول لا تمال نيرواندا خلتيرين هنا yeah نوع تحالفوس حنت خافتن زمع ولا هاجرة تبع أفريقيا خوينا السلام زعسل هاجر خوينا تم بلتي خوينا سبعات زرب زلو حبريتها لك كان عند عنبر تسفي حبريتها لك هذه كان عند عنبر أب يوغندا بنا إرترا حيلي يحجز كم نبرنا كجامون زوج حبريتها له وي زبهال بهيلات له حجي نرواندا خيترفه أبنات النت ويبتي زنبرة شجرهم فتح حجز زبركته نه هاجر مقصقاص وين هاجر ودب أبي تبياز نبرة شجر كفتح جامو زبركته نه هاجر ودب إرترا نبلا ننفساب كم زعين عزقتي يختبلو مضمى مهارات هاي سأنت هبطمات هاي سأنت بلحت سبات هاي سأنت زفكروا هاي سأنت زي بتعمز جرم نجاري
لك على استبلا زلها خم سبعي بورا ورد سمعت زي كوين وأتصبح زي فولت أنا قريب لين جن ولا في تصحفاتين تحري خيال أنا كم أنا قبل لي ميدان زنبرة مع باليتات مسرعه أزياء تمسيته يا سيف كالو معناته كل مقبالي رئيناو بوصم حدا هاجر نسعى زخون هاجرات كندانا زوادا دراينا برا سوداناوያን ንሜዳን እንዳመፁ ናብ ኤሪትራ ይሕከሙ ነይሮም ሕክምና ደረጃ ብክፍሊ ጋራጅ ተኾነ ከምኡ ሱዳናውያን ማካይኖም ኣብ ናይ ገድሊ ይዓርዩ ነይሮም ናይ መድሃኒት ፋብሪካታት ኣይትበል እንታይ መኹለካ ፀብፆ ኣይክእል እየ ብጣዕሚ ብዙሕ እዩ መቕቡል ምምሕዳራት ነይሩ ንውጡፍ ነይሩ ኣብቲ መስርሕ ዝዛረብ ዘለኹ ስለዚ ገዛ ርስና ብጣዕሚ ኢና ዘይተፀበናዮ ምዕባለ ርኢና ሸ እዚ ሒዝና ኣብ ኤሪትራ እንድሕር ተኣትዩ እሞ ከዓ ምስቲ ብደገ ዘሎ ሓይሊ ተደሚሩ ኤሪትራ ሕጂ ኢንፋክት ብዛዕባ ውግእ ወረ ውግእ ክንዛረብ ብዛዕባ ማይ ኣሎ ዶ የለን ክንዛረብ ብኤሌክትሪክ ኣሎ ዶ የለን ክንዛረብ ዘይኮነ ብዛዕባ ንካልእ ሃገራት ንሕግዘሉ ናርኣያ ንኮነሉን እዩ ክኸውን ነይሩ ድሕሪ ነፃነት ኣርኣያ ዝኾኑ ኣብ ኣፍሪካ መራሕቲ ተፈጢሮም በሃል ነይሩ ድሕሪ ነፃነት ናይ ኢትዮጵያን ኤሪትራን ምዕባለ ምስ ተረኣየ ኣብቲ ሓፂር ግዜ ከምኡ ይበሃል ነይሩ እዚ ከዓ ሓቅነት ዝነበሮ እዩ ስለዘይጠጠቕምናሉ ጥራሕ ኢና ብል ከምዚ ወዲና ስለዚ ሕጂ እውን ከምኡ ኢሉ ምቕፃሉ ከም ቅቡል ወሲድና ነቲ ሕንፍሽፍሽ ነቲ ምምቕቓል ነቲ ቀዳምነት ዝግብኦ ገዲፍና ኣብ ሸንኮለል ምእታው ወረገሊኡ እስከም ፍኸራ ከም ጅግንነት እዩ ዝርዮ ንብፃይካ ምሳኻ ክቃለስ እየ ዝበለ ሽሙ ምኽፋእ ወይ ሓደ ተወዲቡ ክሰርሕ ዝደሊ ምጥቃዕ ዘይሃገራዊ ጌርካ ምቕራብ እዚ ማዕቢል እዩ ኣብ ኤሪትራ ከም ቅቡል ከዓ ተወሲዱ ሕጅስ ብሓደ ወገን ኣሉታዊ ዝኾነ ቃላት ክዝጥቀም ስለ ዘይክእል እምበሪ ተስፋ ዘቁርፅ ምክንያቱ ትፅቢትና ከምዚ ነበረን ኤሪትራ ከምዚ ንክትከውን ሃገሩ ክምለስ ኩሉ ኤሪትራዊ ነፍሲ ወከፍና ኣብ ሸወደን ኣነ ነዊሐ ገይረ ቅድሚ ነፃነት ሓንቲ ነገር ኢንፋክት ገዛ ዝገዝኡስ ክልተ ሰለስተ ሰብ ነይሮም እንተኮይኖም እንደ ዓድና ክንምለስ ኢና እንታይ ክንገብር ኢና ኣብዚ ንብረት ነጥሪ ኢና ንብል ነርና ኩላ ትቀራረብ እያ ነራ ድሕሪ ነፃነት እውን ተራእዩ ተዓቕሚ ዓቕሚ ዘለዎ ብዙሕ ተመሊሱ እዩ ዋላ ካብ ሸወደን ብዙሓት ዝፈልጦም ተመሊሶም ድሕሪ ከዓ ነጊፎም ተመሊሶም ናብ ሸወደን ሕጂ ናብዚ ናይ ደገ ክንመፅእ እስካ ሕጂ ኣብ ደገ እውን ትዕዝብትካ ቀሊል ኣይኮነን ነዊሕ ዓመታትን ይቕረብ ይርሓቕ ትዕዝብትካ ዝነበረካ ፈልጥ እየ እተን ኣብ ቅድሚ ናፅነት ዝነበራ ባህርያት ወይ ኣብ ጥቓ ናፅነት ዝነበራ ተን ዘረባና ዘለዋ ኣብ ደገ ኣብ ደለይቲ ፍትሒ እውን ብተመሳሳሊ ከም ዝተዓዘብካየን እየ ዝፈልጥ እሞ እዚአን ከመይ ትገልፀ ንስኻ ጥቕልል ኣቢልና ቶም ውድባት ንበሎም ምንቅስቃሳት ንበሎም ቶም ዋላቶም ብሰብኣዊ መሰል ደረጃ ዝንቀሳቀሱ ከመን ከይተረፉ ምትህንኳት ነይርዎም ነዊሕ ዓመታት ምትፍናን ነይርዎም ነዊሕ ዓመታት ይትረፍቶም ናይ ፖለቲካ ውድባት ሕጂ እዚ ከመይ ክትዕዘቦ ፀኒሕካ እንታይ እዩ ክግበር ዘለዎ ኣብ ባህርያቱ ኣብ ኣተሓሳስብኡ እንታይ እዩ ክገብር ዘለዎ ንሃገር ቀዳምነት መሃብ ማለት እንታይ ማለት ምዃኑ ብከመይ ክትረድአልና ትኽእል ሰባይ ክርድኡ ዝፅበዩ ተኮይኖም የምክን ፀገሚ ግን ቀላል ነገር እዩ ነዚ እትቃለሶ ዘለካ ግዜካ ትውፍዮ ዘለካ ትደኽሞ ዘለካ ኣብ ፍረ ኣውዕሎ ፍረ ዘለዎ ይበል ንበል ማስ ሜድያ ብዙሓት ኣለዋና ማለተይሲ ሶሻል ሜድያ ይትበል ሬድዮታት ኣይትበል ብሳተላይት ዝሰርሓ ቴሌቭዥን መዓት ኣለዋ በዚአን ከማን ክንቀል ካል ነይሩ ብማስ ሜድያ ጥራሕ ክንዛረብ ተኮይነ ናይ ሓባር ማሕበር ጌርካ ተፈቲኑ ነይሩ ምስልን ቀደም ፋፋ ይግበር ናይ ሓባር ማሕበር ጌርካ ንረብሓ ኤሪትራውን ክትሰርሕ ሓበሬታታት ክትወሃሃብ
زغودله ختمالالا يغبا እተን ውድባት ከዓ ከምኡ እተን ናይ ሂማን ራይትስ ዝኾና ናፍርቶ ለዋውን ከምኡ ይኸውን ነይርዎ ሕጂ ተረኣግና ሓደ ትልኽ ብል ይጅምር ብየማን ፀጋም ይውቃዕ ነፍሲ ወከፍና ንሃገርና ክንወፊ እንደሊ ኣይ ብኣዎንታዊ ሸናገርካ ዚ ኣብ ሃገርና ሕጊ ዘለዎ ሃገር ክኸውን ቅዋም ዘለዎ ሃገር ክኸውን ልዕልነት ሕጊ ዘለዎ ነፃነት ናይ ምዝራብን ምስላፍን ክህሉ ኩሉ ብኣዎንታዊ እንተ ነቲ ዘሎ መንግስቲ ዲኻ ከተዕርዮ እንተ ካልእ ውድባት ጌርካ ዲኻ ትክኦ ብዝኾነ ይኹን ለውጢ ንክመፅእ ክቃለስ ዘይደሊ ሰብ የለን ኩላህና ፀግዕና ሒዝና ኣለና ምክንያቱ ክብረትና ክንሕሉ ስለ ንደሊ ክቃለስ ዝደሊ ካብ ዝነዓድ ዝፅረብ ስለ ዝበዝሕ መዋእሎም ተቃሊሶም ሰባት ኣብ ክንዲ ዝኽበሩ ክዝንጠሉ ኢና ንሪኦም ዘለና ክዋረዱ ኢና ንሪኦም ዘለና ስለዚ እንደ ኣነ ጥራሕ ተስፋ ክገብር ዝኽእል እዚ ተሓሊፉ ኣትሊስት ልብና ዕቢና ብሓድሽ ሃልካ ክትጅምር ዕቱብ ዝኾነ ስራሕ ክስራሕ ኣትሊስት ውፅኢት ዘለዎ ስራሕ እምበር ሓንቲ መዓልቲ ሰልፊ ጌርካ ኣገርጊርካ ከም ዓወትካ ክትዘልል ተኮይንካ ኣነ ኣይረአየንን እዩ ካብ ቀደመ እዩ ዋላ ክንቃለስ ከለና ውፅኢት ዘይብላ ስራሕ ኢደ ትወላኒ ውፅኢት ክትልዋ ኣለዋ هو أبز مصحف كون ببزي أبتم وصيت أو ينزخونه بتحنيك درجة بفلاي وصيت أو زخون سلاح سرح خمس نبر كاي تجليس الزلة عبد ترى خمس نبر خا زي مصحف عم بيوسب كردو أخ إليو جن استبرز الله خبطه خوي نور دانيوم زي كخمسة مثل رأيته ما هب بحيل مسيخة من شبن خلهم ما بحنت أول خفا بالغير السماء معمني خا زي كم زي بالجزين كنا يكونن جن كم مخنيات زقرب نتاي مسلكا تي قدم حجز نبرس ዝተፈላለዩ ምክንያት ይወሃቦን ይረኸቡን ሕጂ ከዓ ካልእ ምክንያት ክወሃቦ ንርኢ ኣለና ነዝኒ ሃገር ጉዳይ ካብኡ ሓሊፉ ሃገር ትጥፋእ ባዕላ ትፈልጥ እዛ ኣርሜን ሃገር እዛ ጂኖሳይድ ትፍፅም ሃገር እዛ ከም ዝበለት ሃገር ኢልካ ከዓ ካልእ ምዕራፍ ተኸፊቱ ኣሎ እቲ ስርዓት ትጥፋእ ተሪፉሲ እቲ ሃገር እውን ትጥፋእ ዝብል ምዕራፍ ተኸፊቱ ኣብኡ እውን ዝኽልተ ዓመት ሙሉእ ክኸይድ ፀኒሑ እዩ ሕጂ ኤርትራ ካልእ ሃገር ኣትያ ዝገበረቶ زحتت أكل متليو برتعون تلو حتت نزاي زملس أكل كأخلو نزاي نحن غير ترى كم دليل فتح مت أنجن نازي بزعبة هاجرنا كخيد سن حتى غنى كينوتي سرعات تهاجرون تدفع زبهال فخرة زبهال مدرتاتن نازي نبلوز لنا توسخنا داد خوينا وصاني حلو مو انتي رأيتو لك كان سخابزي قنوع دي خير أبكندي كالوت نهاجر كخساب كندو مزلافن مسيانن ناي هذا desperation يا خاطري أنا كلا سبات ناي desperation كنا تاتي طيب قال سالو كل كان قال سالها موت إذا تري أقول لها أب desperation هذا تو سلازي زي حقوس كتكون تغيرها زي عقوب كتكون تغيلها لو تبدل لو تكون تغيلها إذا كن كابسل إيخنك اللي يقولون رديها تزعابيت شجرنا كله مسل إنا نتعاضو كستو خمزيو إلكا نايسل إي بروباغندا تقبر كساب موت من يلو فشلت من يلو هجي ولا تهاجرن ودبن هاجرن من قستن فلالي خاز نايمر أي كسيت تفيلهم زعبا إريترا أنا تصبوك زارم تدع جميرة تلتفهم أمون جالي سبزاتو دقا في منجست إريترا خاقل قليات متصل ويكا بأنصارو انت دا أب إريترا زن جيجا قبرالو زن كأرلو إلون بأنصارو تبتي خالد شنا كم كدا حزره سلازي عندي أنا بفوتهم وي إتهم عقمي كي إلى تبسبت
ዕድል ስኢኖም ኣለዉ ንኽዚ ክዕርዩ ተናዚቦም ዋላ ዝተፈላለዩ ርእቶታት ኣለዎም ቀዳምነት ካልኣይ ሳልሳይ ኢሎም ሰሪዖም ነቲ ህዝቢ ኣብ ሓደ ከምፅዎ ዝኽእሉ ተኮይኖም ተዘይኮነ እዚ ቃልሲ ንሪኦ ዘለና ተስፋ ዝቁርፅ ምክንያቱ ቃልሲ ካብ ንሰምዕ 30 ዓመት ድሕሪ ነፃነት ድሕሪ ቁሩብ ግዜ ጀሚሩ ተቃውሞ ገለ ካብ ዝበሃል ሓንቲ ንሪኣ ብጀካ ምፅርራፍን ምክፍፋእን ብዓልየት ብሃይማኖት ብምንታይ ከደይ ዘይዝረብ ሓደ ግዜ የፅላዕካ እዩ ብጣዕሚ ኢኻ ዘፅላዕካ ወላ ንዓይ ይብፅሓኒ ድዩ ኣይብፅሓንን ዘየገድስ ሕብረተሰብ ክብረት ተቃለሰ ሰብ ስማዕ እንዶ ገሊኦም እኮ ብሱሳታት ኣብ ሜዳ ዝወፁ መዋእሎም ተቃሊሶም ሕጂ ዋላ ኣብ ስደት ከርተት ዝብሉ ኣለዉ ብምንም ዓይነት ኣነ ልዕሊኦም ኮይኑ ክወቅሶም መሰል የብለይ ወላ ግቡእ ከማን የብለይ ምክንያቱ ሙሉእ መዋእሎም ነቲ ኤርትራ ገይሮም ክሳብ ከምዚ ኢና ወሪድና ንሓደ ንፉዕ ሰብ ወይ ንዝገበረ እሞ ክቃለስ እንድሕር ብለካ ኣሎ ኣብ ክንዲ ትንእዶ ኣብ ክንዲ ተተባብዖ ኣብ ክንዲ መሃረኒ ተመክሮታትካ ትብሎ ብላዕሊ ኮንካ ክትውንጅሎ ክሳብ ገበነኛ ጌርካ ክተቅርቦ እንዴ ካብዚ ዘሰንብድ ንላዕሊ የላ እምበር ምሁራትን ዓቕሚ ዘለዎም ሰባትን እኮ ተሳኢኖም ኣይኮኑ ክንደይ ሰባት እዮም ጀሚሮም ክምህሩ ንህዝቢ ገለ ጀሚሮም ዝሃድሙ ቀልጢፎም ዝገድፍዎ በስ ይጠፍኡ ኣብዚ 15 ዓመት መዓት ክኢላታት ሪኣ ኣነ ወወፂኦም ዝፍትኑ ግን እቲ ሪስፖንስ ዝወሃቦም ብኤሪትራውያን ኣሉታዊ እዩ ኩሉ ግዜ እሞ ከዓ ክብረቶም ዘጉድል ቤተሰቦም ዘፅርፍ ከይተፈረዱ ከም ገበነኛታት ዝፈረዶም ሰብ እዩ ስለዚ ክሃድሙ ይግደዱ ማለት እዩ ስለዚ ካብ ዜሮ ክንጀምር ክንክእል ኣለና ባህላ እያ ብንፅህና ከምክብባር ትህሉ ኣለዋ ማለት ከ ከምስለኒ ከምክብባር ትህሉ ኣለዋ ተዋሓደት ማለት ከ ከምስለኒ እዩ እዋ ክትህሉ ኣለዋ ናይ ግድን ምክንያቱ ኣነ ሓደ ርእቶ ክህልዎ ንኽእል እዩ ዋላ ኣብ ሓደ ቦታ ይእቶ ንበል ደጋፊ ድዮ ዋላ ተቃዋማይ ይኹን ምስቲ ምሳይ ዘሎ ተሰሪዑ ዘሎ ኣብ ረኣያና ክንፈላለ ንኽእል ኢና ተራኸበና እታ ዕላማ እያ ዕላማ እንታይ እዩ መፃኢት ኤሪትራ ፅቡቅ ንክትረክብ ኤሪትራ ፅቡቅ ንክትረክብ እዩ ስለዚ እዚኣታ ዕላማ እዚኣ ቀዳመይቲ ሂብና ክልተና ተኸባቢርና ተዘይከድና ብንኣሽቱ ነገር ዝፈላለየና እንድሕር ኣብ ምፅራፍን ኣብ ወቕቓስን ኣብ ምውንጃልን ኣቲና ክልተና ኢና ንኸስር ክልተና ንኸስር ድሓርቲ ዝኸፍአ ህዝቢ እምነቱ እንድሕር ኣውዲቑ እዩ ዜርና እቲ ህዝቢ እዩ ሞራሉ ተወቂዑ እምነቱ ኣብ ማንም ሰብ እመነኒ ምስ ብዙሓት ሰባት ዘራረበ ክላእ ዝብል ሰብ እዩ ዝበፅሕ ብደፉና እስኪ በቃ ነዊሑ ዓመታት ፍረኻ ይበሉ ሕጂ ከምዚ ትብሎ ዘለካ ዜርካ ከዓ እታ ሃገር ትጉዳእ ኣላ ምክንያቱ ኣይ ለውጢ ከነምፅእ ኣይ ነቲ ሒዙ ዘሎ ስልጣን ለውጢ ንክገብር ከነተባብዕ እሱም ሓደ ቃልሲዮ ዝግበኦ እንድሕር በዚ ተቃሊስካ ለውጢ ከተምፅእ ዘይትኽእል ኮይንካ ንዑ ኣተባቢዕካ ለውጢ ከም ዝገብር ክትገብሮ ክኽእል ኣላ እምበር እንተደኣ ኣውዲቐካ ክቐትለካ ከብለካ ክትፍረድ ኢኻ ገለ ትብል ኮይንካ እሱም ንለውጢ ቅሩብ ኣይከውንን ስለዚ በሊሕ ኣተሓሕዛ ክትሓዝ ክኽእል ኣለዎ እዚኣ ከዓ ዘብለን ዘሎ ክኢላታት ክሕዝቦ ክኽእሉ ኣለዎ ክንቅበሎም ክንክእል ኣለና ከነተባብዖም ክንክእል ኣለና እምበር ንርእስና ኣይከኣልናን ነቶም ዝኽእሉ ከዓ እንድሕር ዕድል ዘይሂብናዮም ናይ ብሓቂ ዘሕዝን እዩ ካብዚ ትብሎ ዘለካ ካብ ዝበልናዮ ጥቕልል ኣቢልና ሕጂ ኣብ ውሽጢ ኤርትራ እውን ዝያዳ ስለ ዝሰምዖ ዘይ መደባት ራድዮ ኤረና እንታይ እዩ ዝሓይሽ ሕጂ
بسنك زلو ناي حبريتها جزء أو شتي إرتراون كله بهال كيسمعو زحلف يحلف يخنبل عند دفرن أبدأ قلت هاي برالو انتهي بهال لون يقولتو يخنبل ندفرين أمو حج مسمعو سلدي ترفوز مدباتنا انتهي ودا خبر زلو ناب حزب إرترا زتوكره تاي خبر زلو كاب دقة تسفات تنبيرو تصني حنا وي عامتات حجيز تسفاقن ناب مقامو قصو كم زخدز بزحات ملكتات هلو أمو حزب إرترا بعلو انتهي خبر زلو انتهي خمهار زلو خاب تاريخو كاب هلوك نتاتو كاب حلفو تماهيروسي انتهي انت قبر إذا حيش قدام خلتيهم فل علينا خنري لنا اتي اوشت زلو انتايو بحلفي تي عقم زلو ويكاتي حلافنت تسكيمو زلو yeah. أبلع لإريتراوان زورد زلو سقامات كحمو موخ خيل له نحنا دهرنا تسالتسي بزوح وقعت إريترا بزوح وقعت تغفيلا أبنس وكفوق إلالنا أكندي سعيرنا با قتلنا مبا دمسيسنا مبال كندي حواتنا تسوي أمالو إلنا خنزارب كنك إلالنا كندي ينسى أنستي صبؤو تنسينا صبؤو أنستم سينا كندي يوم سدرابت دقم سينا زحرسلهم زقلقلهم زقاليهم دقم سينا وقت أوتا يكون سبي زبلا سبينا خان خفل دلنا سلازي هاجرنا أب سلام كتملس كوجه كترحل بس خونا يكون ولا نبدل بخلوه قدام النتوج خوني يقولون مفتاحنا فتحنا بالسلام تزاتيها مزخونه ولا شيء زي صلاينا ولا خد كعنا زي استخال متن بزته خن فتحو خن كلالنا هناتو توج صعبيناتو سدت يمصالو نتي مصالو من اسي نخفل علينا ايكونومنا يحجر دوعوا حبلالو سلازي حنت سقمت نقميت ايكلت تاجر سابجي سلازي ازي كحسب كخلالو تو اوشت زلو بهلفي نازي كحسب كخلالو تسكيمو ولا حلافنا بزعبا خمزي كحسب كخلالو انت ناتي ريتو قنا كوينو اتبدأ زلو قداماي كجبرا زلو اتسل زبال نجر كوغدلو قداماي صر هاجر كلاي نجر او مشتنا بلن نحلو زلو تسل يجليفو بوليتيكا وتحستو كما عبل كخلالو البوليتيكا خم عبل كخلالو حر مبزحتنا اوصاي بزح تقمتنا بزح استمهرنا بزح زنببنا كملنا اب كم زودي اخر داني نعنا كم الناس نتيجة متص زلو ولدو زلكم زلو رحوخي كدنا مونغوينا مونغوهان زلان رايا أنا غتشكن تشعتن مجالس غتشكن شو متن كبير تراوتي almost عسرت قطع عمل كوين له تمن قد هذا نريع زلنا يعني بالحريز وتصوم كما يوزختل زلو من قدي أنا تنات من قدي ختل له بالحريز مزخخ من قدي ختل له أب كندي بتكنولوجي أب كال المعبالات توكيرو جزيو زتقملو أب تماسا اللي انتهي بحال تسفى انتهي خونا له انتهي له صباح نقول نريو نهاجرنا قد أب زبل زي تملس حطوي جزية زباخن زلو ولا كو وحدات جزية مليخوم زمهار انتهلو زبز حقنا بكم زنبلو زلنا زعبا يقاتل في الزارب زلو مو زبز حق جزية السرعات بمسرح طرح زقلز مثلنا هون علنا تسرعات بمسرح طرح زقلة تزخون كا بزحات تعرفون ما يمكن محجي تهزبون زي نجار سالتشي وي ومثلنا مو نزوم أبدأ زلو تعينت أكواب كتقوم الله ملكات مخروم كينو تصرفسي أب مردأت أب حسابات تكوال خونا له ولاس تصرفي تأمير كتأمن تصرفي لاي عقل صبتي بر مفتاحي كونان قال مسانكا تام دولو نتم شفاتو خدت مزدرفو سي كفتو وسيدو من جن صرف دغدفنا بلنا مينوم ስለዚህ صرفي ፖለቲካ ይኮነን ጥራሕ ያናው ሐሳቢ እጂ
هدي إلا قبل بنا تملسنا معناته كم زلوا نا إريترا بوليتيكاو قالت دامبر برتاو قالت يكون زكايد برتاو قالت بوليتيكاو قالت انت دا خوينخا بهدو انت تخيلوا بطلبات بإمامتات نصور مريحنتات بمقبار ديل كجبر ولا مستمنجست خيدون كزرارب كسب كندو حالفنت كوهابو طرنو تخونا أكايدا عند حكينا أجمع كلون فتح كاني معناته أبزو خوينكا أو وصاي أو وشت نزلوا حيل كتقلبت زي كان نجري فتصوي كان معناته التاريخ أبيبنا أي عند إذا بابا خلت لهم بر أنا زرعه هاجر أبدأ خوينو نهاجر نمنجست تقلبت سميعا ريانا يفلتني انتاي زخور يتوش تزلو انت بسلاماوي سلفتات يكون بطلبات يكون وي بمرددا يكون نتمنجستي سمعوا لو تتات مخبر يبل اتبدغ زلو خا تطرنيفو صنيحو ها نتي زنبره اغاباب نخي قصل دغافي يخون حلفنت وسد مستوش تزلو انتجريت بمغبر هاجر كمرح سبب زين دحر ديك تقربنا كم تقاوماي مالت نمنجست مصراف طرح ندحر كوينا كم قال لنا خلنا دحر كند منتاي حزبين قدناهم زلوخا كنفلت كنكلنا معناته نفسه كيف نروحهم سبات اب تسفى مقراط بصيحون كلا استقاماي زبال تسمعونا زبل يبزح كلنا إنات أميرنا زلنا كم أسلة هنا بس ولا نتست فوتو من ودك ولا أبل حزبه مبارن تزخون عنه ها أو وش تقولين لو تطاتي أخذ قلت زقبة النبري بس أولو تزمن جستز يبدأ علينا دور خط اللي يكون كن زقبة تقاما إنت قولينه كا كقط ما يزلوا بتحك إنيا قتم بوليتيكا وقتم يخدم زلوا لازم سيو دعار تاعنتو أسكا لكيو أب مس كالوت هاجرات ريتوتات كلوانا خيلو تايو عنتو يزغلط كويرو وج نمان نمسوا يربحني جن زغونن زي كونن حزب تسفح تقرط صبغ يكونن بخمزي أنا لومي خلفك خالق زيها خن الرغب تسفى قبر مصحفك دقيبنا خن العلاوي مسابات خن العلاوي خن فتنينا أنا لومي ذهب كان زي عزيز مسكناك تنذهبنا تنز مدبنا ندغى ودالوا قريتها قبل اللي كان يلي يعني اللي أخل تزاربنا لنا قبل بنا أحد الروح thank you